ٹھیک ہو؟ جی، ٹھیک۔ طبیعت ٹھیک ہے؟ ناں کیا تہاݙا؟ ندیم۔ کتھوں دے وے؟ اتھاں چیٹ ڈگر دے۔ ہیں جگہ تے؟ جی۔ Very good. اے ویور اتھیں کہ آئی لو پاکستان والی جگہ تے اپݨا گراسی پلاٹ دے اندر ٻیٹھے ہن، گپ شپ لئی ٻیٹھے ہن۔ میکوں آکھے سی کہ بھیا میکوں وی ولاگ گھن، میں آکھیا کوئی مشکل کائنی، آ ونڄ۔ ویور الغازی فیکٹری کولے آئے، جتھاں ٹریکٹر وغیرہ بݨدے ہن۔ یقین منو ݙیکھ کے ایویں لڳدے نا، آکھسیں ٹریکٹر کوڑے ہن، کیونکہ فیکٹری دے اندر تے اجازت کائنی، اساں انہاں کولے پچھے تے انہاں آکھیا پرمیشن کائنی، الاؤ کائنی، میں کوئی مسئلہ کائنی۔ لیکن اے ݙیکھو، اساں اے روڈ دے اُتے بالکل کھڑے ہن۔ اے محسوس ہی نا، دور کولے ݙیکھو، آکھسیں کوڑے ٹریکٹر ہن سارے، کیونکہ دھپ دے اُتے پین تے 0 میٹر گڈیاں ہن۔ ہاں۔ کیا؟ ہک چا ݙیواں؟ ہاں، کیڑے کریسن؟ چلو، آ ونڄ انہاں کولے پچھداں۔ تھبا چٹا اوݙے پئے، ایݙے پئے۔ اچھا، تیکوں ہک ڳالھ ݙساں، رلدے کیویں پئن؟ آکھسیں کوڑے ہن، کوڑے بݨے پئن، یا انہیں کوں فری ملین؟ لا تعداد، حیران کر ݙتے نے، لا تعداد ہے، کوئی چھپرا کائنی، کوئی چھاں کائنی، کوئی چھاں شاں کائنی، زنگیدے پئن ویور، دھپ تے کھڑے، میرے خیال رات نال ݙینہہ کھڑے تھی رہندن۔ اے ݙیکھو کنڈیشن ݙیکھو ٹائریں دی، اے مٹی ݙیہدے پئے وے، مٹی چمبڑی پئی ساری۔ لیکن کمال یار، کیونکہ فیکٹری انہیں ٻاہروں شو تے کرنے نا، اے ہک قسم the front show ہے، ٹریکٹر اتھاں کھڑن، مطلب فیکٹری ہے اتھاں۔ 25، فورڈ منڈو 60، چلو جی۔ ارے سئیں تھیں پٹھاندو۔ میں کوں تاں تھک پیاں، اڄاں اے ݙیکھ۔ اڄاں 8 کلومیٹر ہے۔ آ تے ہݨ نبیڑ آیوں۔ میں کوں تاں تھک پیاں، میں نہیں ویندا۔ اوئے ہݨ اٹھی نبیڑ آیوں بس تئی۔ ابا میں تھک پیاں۔ اے ہݨ ولا پچھتے ولا کہڑا تھکسیں؟ میں لادا سی سمدا ہی تاں کہ چھمڑی تے ٻاہنداں۔ اے اڄاں 8 کلومیٹر ہے، میں بھڄداں۔ اللہ وارث ہے، اٹھی پو، خیر ہے، خیر ہے، اٹھی، اٹھی، اٹھی۔ سخی سرور پل، سخی سرور برج۔ اساں پہنچ آئے تھے سخی سرور پل دے اُتے۔ اے میں تہاکوں حضرت علی ݙکھاواں۔ یا علی مدد، اے بہت دور ہے ویور، میں ہݨ زوم ختم کریندا پیاں۔ اے ہݨ ݙکھایا، تہاکوں نظر وی کائنا ہوسی۔ او بہوں دور لکھیا کھڑے، یا علی مدد۔ اے پل دی تلویں سائیڈ توں اساں آئے کافی ݙینہہ بعد سے۔ ماشاءاللہ کافی سارے عمارتاں بݨ ڳئے ایں پل دی تلویں سائیڈ تے۔ اے ویور سخی سرور والی پل۔ اے تلوں پاݨی شاݨی میرے خیال گزردے، لیکن ہݨ شاید کائنا گزردا ہوسی، کیونکہ گھر شر اڳوں بݨ ڳئے ہن، شاید پاݨی دی رکاوٹ تھی ڳئی ہوسی۔ موسم دے وچ نا اے نئیں تے واہندی رہ ڳئی، لیکن ہݨ خشک تھئی پئی، ݙٹھے وے پاݨی شاݨی کائنی۔ جیڑھے پاݨی دریاویں چوں آندے نا، دریا پہاڑیں وچوں، جیڑھے پاݨی پہاڑیں دے وچوں نکلدے نا، اے ایہو راہ ایویں گھن تے ایں پل دے تلوں گزردے۔ ہݨ بالکل خشک تھئی پئی ہے۔ ندی، نئیں وی سݙیندن کہ سخی سرور والی نئیں، نئیں واہندی پئی یا ندی واہندی پئی ہے۔ رستہ غلط ہے۔ ڳلی آوݨی کیڑھی، توں کیڑھی ڳلی آ ڳئی، مطلب نخرے نال۔ اے توں گوگل نال ودی، میں تیکوں 100 دفعہ آکھیا، میں کتھائیں کنا بھل ویساں۔ توں گوگل ہیں؟ میں پتلی ڳلی گھن آیا۔ گوگل اونجھا ہی ڳلی اچ پھسا سٹیندے، ولا جو پچھو، او ولا آہدے یو ٹرن گھن ونڄو، یو ٹرن، توں او یو ٹرن والا ہی ٻیا۔ کتھائیں تیکوں آکھیا نا بھئی یو ٹرن گھن۔ چلو جل جل جل۔ پر بازار ہے سخی سرور صاحب دی۔ اے انٹرنس، اساں ہݨ دربار دو ویندے پئے سے۔ میکوں ایہہ چیزاں ٻہوں پسند نے، چھوٹے چھوٹے شاپس، کھلونے۔ اے رو ایں سائیڈ تے سو تے پتہ نہیں کیا کنگݨ گھندا ودے کیا۔ اے سامݨے ماشاءاللہ اے دربار the gate ہے۔ آ جا، آ جا، آ جا۔ زبردست ماشاءاللہ۔ اچھا۔ چھݨکݨا ہک گھن ݙے، ہک۔ اچھا، اوکے، واپسی تے گھن ݙیسے۔ جی، جی، ٹھیک ہے۔ اے کیا آہدے؟ آہدے چھݨکݨا گھن ݙے۔ استاد سݨ ڳئی دی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میرا بھائی، تیرے کوں 100 روپے ہݨ گھنسی، ذرا تے کم کیتی کھڑی۔ جی ہاں۔ ویور ماشاءاللہ، اے حضرت سخی سرور رحمۃ اللہ علیہ صاحب the entrance gate ہے، اتھوں انٹر تھی تے مطلب ہے، ایویں ویسوں اندر۔ ماشاءاللہ، اے صحن ہے حضرت سخی سرور رحمۃ اللہ علیہ صاحب۔ میں ہر سال آندا ہم اتھاں کر، یعنی کہ وچوں ݙو ترے سال تھی ڳئے میں کائنی آیا۔ پہلے چھوٹے ہوندا سے، کافی اندر ہے۔ ماشاءاللہ اندر انٹر تھی ڳئے سے۔ اے مزار مبارک ہے حضرت سخی سرور رحمۃ اللہ علیہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ ویور، اندر دا اے سین ہے، اے اندر the view ہے ماشاءاللہ۔ سامݨے دربار ہے، ماشاءاللہ کتنا خوبصورت ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے صحن ہے ماشاءاللہ، اے دربار the front صحن ہے، ٻیر دا درخت کھڑے۔ ویور اے دربار کلے، اے تلے جیڑھا نئیں والا تل نہیں، اے سامݨے، اے مطلب اے نکلدی پئی نئیں، اینکوں نئیں آہدن، تل ہے۔ اے پہلے اتھاں میلہ شیلہ لڳدا ہئی نا، ہݨ تے مطلب اے کوئی سیزن موسم تے کائنی میلے دا۔ اے تلے the view ہے۔ اے گھر شر کافی خوبصورت بݨے کھڑن ماشاءاللہ۔ سارا پہاڑ ہے پرلی سائیڈ تے۔ ویور اتھوں دربار توں تھی تے اساں ہݨ تلے ویندے پیسے۔ دربار دی تلویں سائیڈ تے نئیں آلی سائیڈ ہے۔ اے ماشاءاللہ اے بازار ہے خوبصورت۔ کیا ہونی ہے تو چھݨکݨا گھنے واں؟ اچھا۔ اچھا، گھنے سا۔ واپسی دے، واپسی دے۔ ویور تساں نہیں سمجھے نہیں کو۔ اے میرے کوں ہر جا تے گندا کیتی ودے۔ جتھاں میں دکان تے کھڑ تے نہ تے میرے کوں چھݨکݨا کہندے۔ کوئی تمیز ہی کائنی پاگل کوں۔ بندے کجے۔ بس اے تیرے نال سفر دی۔ بس چھݨکݨا کہنے والا ہک چھݨکݨے دی ڳالھ کیتی۔ امراض تے نیند لیندی، کیا کراں؟ اچھا، جل جل تلویں سائیڈ تے جلدے سے تے کہندے نا۔ تھک پیسے اللہ دا بندہ تے کافی ریڑھ ہے۔ ہݨ سلپ تھیوݨ دا خطرہ تھیندے۔ لہندا تے پیوں۔ اے آ ڳئے سے تلے نئیں والے تل اچ۔ ݙیکھو، لے تے آئے سے لیکن اساں چڑھ نہیں سکدے۔ چپ کر تے گھن تے آئیں۔ اے تو چڑھݨا ہے ولا۔ میرے واسطے رکشہ سروا۔ جی جی، تیکوں تیری ڳچی رسا سڑ تے تیکوں چھکݨا پوسی، تے توں ایویں نہیں ویندا۔ میں اتھے ہی سمدا پیا۔ دلیر ہن، موٹر سائیکل لہا ہے نا، سوال یار، موٹر سائیکل تے کھڑی ہے ایسے۔ جیویں او سامݨے اے دربار ہے۔ تلے آ کھڑے سے بالکل، نئیں دے تلے۔ یار توں خراب کیتی او موٹر سائیکل، او چھک تے آ ڳئے نا سا، میرا موٹر سائیکل اتھاں کھڑوا تے آ ڳئی۔ ہوں لے چھکی ہوں، ہݨ پیدل ٹرݨا پوسی تے کافی سارا سفر ہے۔ سفر کوں چھوڑ، اتے تھاکوں کون چا بادشاہ بندے، ہوں لے موٹر سائیکل ہویا پیا ٹھیک آ۔ ہݨ اتے کون چا میں سمجھدا جی۔ اساں اوں ٹائم، اے اساں ویڈیو تے ݙیہدے رہ ڳئے سے، اے جیڑھی نئیں ہے نا، اوں ٹائم کافی چلدی پئی، کیونکہ بارشاں تھیندیاں پیاں نا، پہاڑیں چوں پاݨی نکلدا پیا، اے کافی تیز چلدی پئی، یعنی پاݨی شاݨی آ پیا۔ لیکن میرا ذہن ایہو آ جو ہݨ ہی چلدی پئی ہوسی، ہݨ سکی پئی ہے بالکل۔ لیکن میں ہی سوچ تے مطلب ایں سائیڈ تے تلے لایا یا ان تے ایسے۔ جیڑھا تہاکوں ہوں ٹائم یا علی مدد ݙکھیندا پیا میں، اے سامݨے ہی وے۔ او پر روڈ تے کھڑ تے ݙکھیندے پیا سے۔ حالانکہ ایں جگہ تک اگر ونڄو، ایں یا علی مدد والی جگہ تک ونڄو نا ویور، ساکوں کافی سارا ٹائم لڳ ویسی۔ اے کیونکہ نظردا اتھیں نزدیک ہے، بھی اتھیں کھڑے، لیکن جلے سفر کرو نا، اے ٻہوں دور ہے، ٻہوں دور ہے۔ پہلے میلہ ہوندا نا، اساں ویندے ہاسے اٹھیں دے اتے، اٹھیں تے چڑھ تے ونڄوں ہا، یا ہوندیاں ہن اتھاں ٹریکٹر ٹرالیاں چلدیاں ہن، کرایہ تے پیسے گھندے ہن۔ لیکن ہݨ تے میلہ کائنی، سسٹم کائنی نا۔ ہݨ ولا خود یا پیدل ونڄو یا اپݨی سواری تے۔ کم کیتے نا، تلے لہا آئیں، ہݨ اے چڑھݨ دی جاہ ہی کائنی۔ ہݨ ساہ چڑھ ویسی یار، چڑھ ہی نہیں سکدے۔ ݙیکھ کتنا اونچائی ہے، بادشاہ بندہ ہی۔ ہݨ بے ہوش تھی آندی آپ ہی ہوئی۔ یار اݙو پرلی سائیڈ توں رستہ کائنا، اساں ایݙو نکل آئے سے۔ او موٹر سائیکل دے وے سامݨے، اے میں تہاکوں زوم کر تے ݙکھاواں، اے سامݨے میرا موٹر سائیکل کھڑے۔ اوں پاس راہ کائنا، ایݙو رستہ ہا پیا، اݙو تلو لے آئے سے۔ اے آ ڳئے سے پوڑیاں کلے۔ اے میں تہاکوں اتھوں ݙکھاواں پوڑیاں۔ اے پوڑیاں لڳیاں ہوئیاں ہن، اے سدھا او دربار ہے اتنا اچی۔ اے نئیں دا تل ہے، چھوہر کرکٹ شرکٹ کھیݙدے کھڑے ہن۔ یار میں ٻیٹھا انہیں سیڑھیاں دے اتے، سخی سرور ماشاءاللہ، او ہستی ہن، کونجاں پھرندیاں کھڑیاں ہوندیاں نا، اڳے چھوٹے ہوندے ہاسے، کونجاں آندیاں ہن ساݙے علاقے۔ اساں ولا انہیں کونجیں کوں آکھو نا کہ کونجاں نی کونجاں سخی سرور دا پھیرا پاتی ونڄو، تاں اوہے کونجاں وی اتھاں چکر کھاوݨ کھڑ ویندیاں ہن۔ جے تک آہدے ہاسے کھڑے نا، کھڑیاں رہندیاں ہن۔ ماشاءاللہ اے او ہستی ہن جنہاں دا ناں سݨ تے پرندے وی مطلب اے کھڑ ویندن، رک ویندن۔ اے او پاک ہستی ہن حضرت سخی سرور رحمت اللہ علیہ۔ جیڑھا میلہ تھیندے نا میلہ، اتھاں ماشاءاللہ کافی رش ہوندے، ایں جگہ تے نئیں آلے تلے میلہ لڳا پیا ہوندے۔ اے جگہ ݙیکھݨ آلی ہݨ تے پتھر تہاکوں نظر پئے، لیکن میلے والے ٹائم نا اے پتھر شتھر کیا نظردے، سارے مطلب ساز و سامان، کھلونے تے ٻالیں دے مطلب او چیزاں ہوندیاں ہن۔ اور دور دور وچ لوگ بساں گھن کے آندے اتھاں زیارت واسطے اور میلے واسطے۔ اے اللہ پاک دے جیڑھے وی پیارے ہن نا، پیارے گزرے ہن، او اکثر انہیں پہاڑیں دے اندر ہن۔ تاں او جتھاں وی اکثر اساں ݙیہدے سے پہاڑیں اندر انہاں دے مزار بݨے ہن، کیونکہ پہلے پہاڑی علاقے ہن نا، پہاڑیں دے وچ رہندے ہن، پہاڑیں رہ تے عبادت کریندے ہن، انہاں دے گھر اتھاں ہی ہوندے ہن۔ اے ݙیکھو، اے وی ماشاءاللہ پہاڑ ہن، پہاڑیں دے اندر اے مطلب ہے، اے وی آئی پی مزار بݨی ہوئے۔ یار ہمت ݙیکھ، او سیڑھیاں اتے چڑھ تے ڳئے ودن، نکے نکے ٻال ہن۔ اے ڈھے پون، اے تے تلے آ پوسن نا۔ نہیں ڈھاندے۔ ہمت ہے یار، ساکوں تے ڈر لڳیا، اساں تے نہیں چڑھے۔ اے نئیں دے تلے کرکٹ شرکٹ کھیݙدے کھڑے ہن۔ ٹھیک ہے، ٹھیک ہے، بڑے نہ پیا کھیݙ توں، ہمت کر، چھکا ماری۔ چھکا ماری۔ ہاں، اوکے۔ اے سدھی سدھی بال ہے، چھکا مریسی۔ ہاں، او ویندی پئی۔ واہ جی واہ۔ ٹھیک ہے، بݨ ڳئے تیرا ولاگ، اوکے۔ تیرا ناں کیا ہے؟ شبین۔ شہزین؟ اوکے۔ ویور، میں سپیشل اتھوں ویڈیو بݨا تے نکلیا آندا ہامی۔ اے جیڑھا شہزین چھوٹا ہے نا، اے میکوں اتھوں سݙیسی۔ پچھوں دھاڑ دھاڑ آہدے، آکھے میرا ولاگ بݨا، میں وی تیرے ولاگ وچ آندا۔ میں آکھیا ٹھیک ہے۔ چھوہر کوں آکھیس توں آؤٹ تھی جلدی جلدی، اچھا کم مار، میں آندا بلا پکڑ تے میری ویڈیو بݨسی۔ پہاڑ دے اتے تھوڑے تھوڑے کاٹھیاں رکھ تے گھر بݨائی کھڑن۔ یار، ہے ویسے رسکی کم ویور۔ اے ݙیکھو، میں فل زوم کیتی کھڑا، اے رسکی کم ہے۔ اساں ویور چڑھدے پئے سے پہاڑ دے اتے، رستہ تے ٻہوں تھوڑا جیہا ڈینجرس ہے، لیکن میں سوتر کوں آکھیا، میں آکھیا جلݨا لازمی ہے، آکھیا ٹھیک ہے۔ موٹر سائیکل چلیندے پئے تے ایں جگہ توں ہے یکی ریت۔ اوکے، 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 اوکے۔ اتھوں موٹر سائیکل اسی سدھا، اساں اے ایویں اتے چڑھسوں۔ چل، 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 احتیاط نال، احتیاط نال، خیال نال۔ پہاڑ دے اتے ہا حق چار یار، اساں تلے کھڑے ہاسے۔ ساکوں تاں ایویں محسوس ہے بھئی اتھوں چڑھسوں تاں پہنچ ویسوں، لیکن اساں نہیں پہنچ سڳے۔ ساکوں رستہ ݙسینے، ݙیکھو چھوٹے چھوٹے، میں تہاکوں رستہ ݙکھاواں، اے رستہ ݙیکھو، نکلدے پئے سے۔ او موٹر سائیکل ہے، رک کیوں ڳئی؟ اے پتھریلا رستہ، چھوٹا چھوٹا رستہ ہے۔ یا میں پچھوں آواں، دھکا لاواں؟ خیال، سٹی نہ۔ چل، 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 مٹکا۔ بھلا آوسیں سخی سرور؟ اے میں پہاڑیں جلوں۔ کیا ہے، پیر دا درد نکل پئے۔ توں نے بھائی داغو اڄ اے تاں رستہ ٻیا پئے۔ خوش نہ تھی جو پہنچ آئے سے۔ تلے کھڑے آہدے میرے کوں اتے نہیں وی جلدا۔ میں کہیا آ جلدے سے۔ ہݨ دھاڑ دھاڑ ہے جوان دی۔ موٹر سائیکل ترائے ڄݨے تھی ڳیوں، ترائے ٹر ڳئے۔ جی ہاں میرا پتر، ایویں تاں نہیں، او حق چار یار ہن اتے پہاڑ دے اتے۔ اساں اݙے توں سفر کریندے پئے، ساکوں رستہ صحیح نہیں لبھدا پیا۔ او ݙسیا سی آکھے ایویں ونڄو پئے، ایویں ونڄو پئے، لیکن ہݨ راہ دا کوئی پتہ کائنی، آݨے ٹکاݨے تے ویندے پئے سے۔ چلے، چلے۔ لٹن کھاون ولے۔ چلے، چلے۔ ویور، اساں 2x تے بݨیندے کھڑے سے، ݙیکھو کہ اتنا اچے آئے کھڑے سے۔ اے تلے شہر ہے سارا۔ دربار تہاکوں نظردی پئی، پر اے سامݨے انگل کھڑی کریندا پیا، اے سامݨے دربار ہے، اے سیڑھیاں ہن۔ زبردست، کمال۔ 2x سائیں زوم کیتی کھڑے سے، کتنا خوبصورت ہے ماشاءاللہ، فورٹ منرو آئے کھڑے سے۔ اساں ویور رستہ جو بھلے سے نا، اساں نکلے سے ٻہوں دور، ٻہوں اچے آ ڳئے سے۔ حالانکہ اساں ونڄݨا اتھاں ہا، اے او جگہ ہے تلے، اتھاں اوں جگہ تے ونڄݨا ہا سے۔ اساں اوں جگہ کوں ڳلیندے ڳلیندے نا، اساں ول اتے نکل آئے تے ہݨ دوبارہ اساں ول واپس ویندے پئے تے ہوں اپݨے رستے تے۔ اساں اتوں پھردے پھردے اساں آوݨا ایں جگہ تے ہاسے، لیکن اساں سفر زیادہ کر ڳئے ہاسے اوں جگہ تے، تھوڑی جیہی مسٹیک تھی، رستہ بھلے سے۔ ہݨ دربار دے بالکل نیڑے آئے کھڑے سے۔ اے ݙیکھو، اے تلے چھوہر، او سامݨے جیڑھے کرکٹ کھیݙدے پئے ہن، ہوں ٹائم انہاں دی ویڈیو بݨایا۔ اے سامݨے دربار ہے ماشاءاللہ۔ اے نیں دا تل ہے، جلے بارش آندی ہے تاں یا نیں دا تل چل پوندا، جلے ندی وی کو آندے، ندی نیں دا تل تے کافی ساری بارش دا پاݨی میں بڑی سپیڈ ویندا پیا ہوندا ہے۔ سارے شغل ݙیکھݨ آئے ودن۔ ایں جگہ تے ݙیکھو، سارے اتھاں رونق لئی کھڑن۔ موسم ٹھنڈا۔ جلے پہاڑ تے چڑھݨا پے ویندے نا، یقین منو، لتیں وچ درد پے ویندے۔ یکدم ایویں ہے، ایویں، ایویں چڑھݨا پے ویندے۔ لتیں وچ تھکاوٹ تھی ویندی ہے، پنج ست قدم بھرو سہی۔ خیر ہے، سی گودا کیا ݙیہدے ودو؟ سامݨے تلے نیٹ لڳا کھڑے اوڑے۔ ویوریں کوں نیٹ ݙکھا، چھوہرو نیٹ کے ݙیکھݨے۔ پروں دھیان کرا ہے۔ میں دھیان نیٹ ݙے جے والا پروں۔ دیکھ تے ہے تلے، تلے کر، تلے زوم کراں۔ زوم کر۔ نظر آندے نہیں پئے؟ اے نیٹ کھیݙدے کھڑن نیں دے تل اچ۔ مزے لئی کھڑن۔ ہاں جی ویور، تاں تہاکوں سین شین ݙکھائن سے ماشاءاللہ پہاڑ دے اتے آ تے۔ تاں کیویں لڳے تہاکوں اڄ دا ولاگ؟ اساں کوشش کیتی ہے کہ تہاکوں ہر سٹیپ ݙکھاؤں، لیکن ہݨ ٹائم تھی ڳئے ساݙی اپلوڈنگ دا۔ ویڈیو ہک تاں اپلوڈ کرݨی ہے 7 وڄے تک، پتہ ہے میری ویڈیو اپلوڈ تھی ویندی رہندی ہے۔ تاں ہݨ ویڈیو اپلوڈ کرݨے سی ٻہہ کے تے سوتر تاں ریسٹ کرݨا بڑے ٻیٹھا تھکا ہے شودا۔ تاں امید ہے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی، اگر اچھی لڳی ہوئے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تاں ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔